زنداباد سائين غازي خان جمالي زنداباد. ٽڙڪي ته تان سمنڊ سڪي ناممڪن، ٽڙڪي ته تان سمنڊ سڪي ناممڪن ۽ ڪڪرن اڳيان ڪوهه ٽڪي ناممڪن. تاريخ ڪري چيخ چيو هو عامر جابر جي اڳيان سنڌ جهڪي ناممڪن. سائين منهنجا دوست هڪڙي پوائنٽ سڀ ڪوئي ڳالهائي ويو آ، اڄ هي جيڪو مانڊاڻ مچائي ويو آ، هي جيڪو توهان جو ڪاڄ رچايو ويو آهي، انهي جو جيڪو گهوٽ آهي سائين اعجاز چانڊيو ۽ ان جي ٽيم، سائين اعجاز منگي پيٽيل تعلقي ميهڙ جو صدر ان جي ٽيم، ان کي لک لک واڌايون ۽ اسٽيج تي اسان جي حيدرآباد ڊويزن جا جيڪي صدر صاحبان حيدرآباد ۽ ٺٽو ۽ توهان جو جيڪو آهي سو ڊويزن جو جيڪو نامزد صدر آهي سائين نثار صاحب ۽ اسان جي آفيسر صاحبان جن ۾ اسان جو ڊي او صاحب ويٺو آهي لياقت صاحب ان سان گڏ جيڪا به ٽيم آئي آهي اسان جي دوستن جي اسان جي گسٽا جا ائين سمجهو جي سائين منظور چيو پي ٽي ايل گسٽا ان ۾ ڪوئي شڪ نه آهي هر معاملي تي ٽريزري سان معاملات هجن آفيسرن سان هجن سائين هميشه فون ڪندو آهي اسان جي لاء معاملا هوندا آهن اسين سائين کي فون ڪندا آهيون اسين ٻئي تنظيمون اسان جون گڏ گڏ هلن ٿيون ۽ انهي کان علاوه هي جيڪي به ڳالهيون اسان جون آهن گهڻو ڪجهه ڳالهائڻو آهي پر اها ئي ساڳي ڳالهه اچي ٿي ٽائيم جي. مان وري به ڊي او صاحب کي گذارش ڪندس سائين مان دادو واري پروگرام ۾ هڪڙي راء رکي هئي انهي راء تي جيڪڏهن عمل ٿيندو ته اسان وارا جيڪي پروموشن پي ايس سي کان ايڇ ايس ٽي اهي انشاء الله تعالي عملي جامو انهن کي ملندو ۽ اسان جي پوري ڪوشش هوندي جيڪا ضلعي جي ٽيم آئي آهي ۽ اسان جو جيڪو ڊويزن جو صدر آيو آهي هتان اسان ضلعي کان ڪم ڪڍي هلنداسين ۽ مٿي جيڪو اسان جي ڊائريڪٽر ليول جو ڪم هوندو اهو اسان جو ڊويزن جو صدر جيڪا ٽيم ايندي اها علائقو جو توهان جا اهي مسئلا حل ڪرائيندي. ٽائيم گهڻو آهي فنڪار ٻاهر ويٺو آهي ڳالهائڻ جي لاء گهڻي دل چوي ٿي. جيئي سنڌ جيئي پي ٽي ايل جيئي استاد. مهرباني.